گلیں چاروکاں، چو شما گندگے کہ پانوان ءِ اسے بازار توکیں، بازار بچیں و دیما یک چاتے کسانی پلرے ظاہریں۔ اے یک چاتے دا آپ روگیں، چات بھی آپ چیرا گاریں۔ و دیما دو سنگت بھی ظاہریں، آپ روگا نیلگیں۔ یعنی آپ مزید انگا پر کنگے، کم کنگے وڑا نینا، چیا کہ انگا کوہ آپ نیتکا، اے جال آپیں، اے سرگواریں ہورانی آپیں آئیگے نہ جا۔ اے واجہ خلیل ایں، شی لوگ بھی آ نیما ما شوت نہ کناں، بلے آپ ایں، عبدالکریم ایں، ناکو درمحمد ایں، اے سئے اوشتاتگیں آپا چارگاں اور اشان نیما بھی باز سیلاپے، آ نیما بھی بلائیں کورے روگے۔ اے بھائی سالے آئیگیں۔ اے بھی پانوانا حاجی فیض آباد ایں، حاجی فیض آباد کوسر ایں۔ ادا تو گندگے چنچو آپ ایں، اے کمپان دو آپ پراں۔ آپ بھی سجے بازار آئیگیں، ادا چہ رچگیں، نی ادا چہ باز استے دریا روت، ادا چہ بازار کراس کن۔ اے بازار توک سجے آپ آئیگیں، ادا چہ درائیگیں، بازار چہ درائیگیں آپ ادا چہ۔ اے ہمے آپ واجہ بازار روگیں، ادا چہ آئیگیں، ادا چہ آئیگیں۔ اے پوریں بازار ءَ آپ روگیں۔ اے انگا یک سائیڈ، یک سائیڈ آ سائیڈ روگیں، دیوی درچکاں ہم دیم کتا۔ اے واجہ ہمے آپ ایں۔ شما گندگے گلیں چاروکاں کہ دوئیں کور استیں، یکے میتگ توکا چہ پیداگے بازارے گا۔ بازار توکا چہ ما شمارا پیدارانی مردمانی واٹر سپلائی پائپاں کشتگ انتی۔ و آ اودا چہ ایرچگیں کور آئیگیں۔ و دگہ یک کورے اے سائیڈا چہ آئیگیں، دوئیں تا ہور بیگا۔ و اے مردم یکدم خوف زدہ آں، ترس توکا آں، چیا کہ لوگاں شک وارتا، لوگاں دیوال بھی ترکتگاں و چک مک گونڈو منڈو خیر مرچی روچیں مال و کشتگ انت۔ و گندگے کہ حالات چنچو خراب آں۔ اے پانوان ایں، اے پانوان میتگ ایں۔ او ادا ہرچ نیمہ تو چماں شانک بدے، ہرچ نیمہ تو بچارے، ادا کہ آ نیمہ یک آپے، یک کورے شکل اختیار کتگی و آئیگی۔ انگت جمبر بھی سرایاں، مزید ہورے بھی امکان استیں۔ ہو سکتا ہے کہ ہور بیت۔ او گوات بھی سے تیزیں۔ اے استے کور ادا۔ شمارا پیش دارانی اے کور استے بازار ہے توکا چی نہ بلکہ لوگانی توکا چی آئیگی۔ لوگانی توکا چی کور آئیگی۔ او ادا ایرچگی۔ او کوسرا منی سنگت سالے ہمودیں، سالے کوسرا بھی ویڈیو بنائینی انشاءاللہ۔ او ما اے ویڈیو ہور کنیں۔ او شمے نیما استے ما انشاءاللہ وتی یوٹیوب چینل ءَ بھی دینے، مئے یوٹیوب چینل ءَ بھی شما بچارتے۔ اے واجہ ادا لوگی بھی بیتا، ساری یک جندے سیلاپ برتا۔ اے بس تک درست درتکگاں، ایشانی پسیل مسیل بھی کپتگاں لوگانی۔ او ادا ہرچ نیمہ تو نی بچارے، ہرچ نیمہ بچارے یک آپے آئیگی، ہرچ نیمہ بچارے یک آپے شکلے آئیگی۔ ادا بھی آئیگی، ادا چی بھی آئیگی۔ او ہرچ چاریں نیمہ چہ آئیگی۔ من آ دست گوست نہ کناں، چیا کہ اے آپ کوہ آپ سک تیز ایں۔ او اے مردم دور بھی دا، او دا لوگانی توکا چہ آپ درآئیگی، آئیگی، شما گندگی تی۔ او اے درست کوہ سنگ لوگ ایں، دا کچا ایں لوگ ایں، اشانی بالکل خطرہ ایں کپگے۔ او ما ہمت کت نہ کنیں، دیما شت نہ کنیں۔ انور تو مرچی کے ہور بارے چی گوشے، انور حال اندے؟ مرچی کے ہور باز وشیں ہوری۔ ایشی ءَ چہ معلوم بی کہ زیکے چہ، پرندوشی ہورا چہ مرچی کے ہور من اندازہ گیشتر بیتا۔ مرچی گیشتر ایں ہو؟ ہاں، گیشتر ایں ہو۔ سسٹم مطابق مرچی شپا داں باندا بھی ہور ہستے۔ ما گوں ہمے ہورا پریشان ایں، انشاءاللہ رحم بکنت، اے ہور ہمارا بس ایں۔ اللہ مرضی ہمیں پدا۔ مئے ملک ءِ حالت ہمشی ظاہر ایں تو گندگا ئے، تو دیما گوزگے۔ ڈاکٹر صاحب، چے حال ایں؟ چے حال ایں فضل جان، ڈاڈے وشے برابر ایں۔ حالاتاں بدے تو، بھئی شمارا سیلاپا برتا وا۔ مارا سیلاپا برتا صاحب، ما گو بلکہ حیری بھی شکری بھی، بلے شر گنجے ہور و گنجے۔ چو نقصان مقصان بھی بیتا؟ نقصان داتگی کہ ما دلا پہ کپانے مکپی۔ لوگے مکپی، چولے پسیلے مکپی سر۔ یعنی شما یکدم خطرہ توکا ئے۔ ما خطرہ توکا ئے، اللہ بکا بداری، ہمینچو ملی میٹر ءَ۔ اگر دگہ 100 ملی میٹر کپت گڑا ما وا بڈتیں۔ او بھائی بلائیں ہوری، اللہ رحم بکا۔ شرے آ بند مند کمو داشت کنتی۔ مہربانی ڈاکٹر صاحب۔ مہربانی سر۔ اے بھائی ڈاکٹر میتگیں، اشیں حالات ایں، ڈاکٹر میتگے بھی، حاجی فیض آباد ایں، ڈاکٹر ادریس مارا گپا یا، اے سالیں اوشتاتا۔ آ سید بچکیں درات کروگے عبداللہ ایں۔ عبداللہ چے حال ایں؟ ٹائٹ ئے وشے؟ پانوان ءِ دومی سلسلہ ءِ ہورے شروع بیتا۔ او اے بھی یک طوفان شکل ایشی ءَ بھی اختیار کتا۔ ما ساری مردمانی لوگ پہ لوگ شتگیں گوشتگاں کہ درائے، بلے ادا مردم اچی جاہلیں، مردم درائے واسطہ ہچ وڑا تیار نہ ایں۔ اے مئے جال بازاریں و اے مئے مین روڈ کہ شما گندگی کہ مرچی اے حالت توکیں۔ و شمارا مئے کیمرہ مین اے سائیڈ آ سائیڈ پیش دارانا کاں۔ ایشا صرف مردمانی واسطہ نقصان ءَ چہ علاوہ دگہ ہچ نہیں۔ یک دیوالے کہ آپ دپیں تقریباً درستانی وڑ انچش کہ دیوال دو بے کپاں۔ اے اسے مئے مین روڈ ایں، کورے نہیں۔ ہاں۔ اچھا، فضل اتکا، ما حال گرگا، جستی کناں بارے۔ ہاں، فضل، حالاں دے، اور چون بیتا بارے؟ اور بھائی، زبردست بیتا۔ مئے بازار جال سیلاب توکیں، ما اتکاں کوسرا شمے حال گرگا، ما اتکاں شمے حالات، مئے حالات، شمے حالات و مئے حالاتانی وڑا آں۔ ہاں۔ ما گوشتہ کوسرا شما کائے، بلکہ حالات شمے بہتر باں، بلے ما نی حالاتاں گندیں کہ شمے لوگانی کش و کر و بمپا درو کرگ و آپا کرتگ انت و پچاں۔ و منی حالا کہ اے حالات ہما حالات کہ من جہلا دیتگاں، من برزا ہم ہمے حالاتاں گندیں۔ مزید مریں دیم چاریں باریں حالات چوناں۔ ہاں، بالکل، بے شک۔ بریں۔ ہاں، حالاں دے۔ سر سیلابا گتا۔ ہاں، اور پدا آئے گئے بلے ہو۔ اور پدا آئے گئے، دوشی اتکا، دوشی چکا بیتا۔ شو لوگ موگ آپ آرتا ہے نا؟ ہاں، لوگ موگ آرتے، مرچی جوڑ بیتا۔ سالے بھائی، اور ہے، اور ہے، طوفان ہے، اور ہے، بار بار آپ بول رہے ہیں۔ چاروکاں، اے پانوان اوٹگیں تلاوگ، ادا چہ ایشاں گنکشا دئیگیں۔ عبداللہ اوشتاتا چارگیں۔ چاریں نیمگا پریں آپا چہ۔